سنة طبب نحبرت السب زمازن حيلي ونن بمنقد سنة طباو سراح باهلن لمدن النبابران أكايدان حبرت السب كنت أبارق يخيل كين يوم معك أباهلن تاريخن النازنا قاعد زمهر بمخانوخاء أبتختاتل تتصبق تقبالنا تهلو أب هاجرنا ترى سنة طبب أب كل مداي قولوا حن لبارن زخنا سمبراتي قديفو زاقيتون أب استفلالي وشنخاتي وطنا أبركتو العليوم سنة طباو سراح فتراونة نهزون كمون متصنعت زحالفون وهدت استفلالي مياوين انت تحويسو بلوز كخون كم زخيل زماتا ايكونن أبزنا يلومي تحستونا بقانقواتات تقران بداويتن استزيمان بملكع كليب نزقربا خلت درفتات نسنة طباوي أسرار رح انزدسس كخونيو نمكتالكم بخبر نعدل طويرة ترمى بيوي قادوس ورشو يوغران ورشو استانب سراغ مياه درفي بملكع كليب كقرب كله زهلو صباقن صحبتن قليل يكونن بفلاي كا ابهال استمركوسه مزخون امللاي بهالن لمدن عبا بركتولو ابزوان زي معولات هاجرات نبهلن زياده خلوت بهالتات بريخو خرئن لعلنا خلون مستفلالي من قدين نابتن دخاتات هاجرات ملكع سنه طباو فريات شيطان فنوان بخمس من قدي حيالو حبرت السبات مبقلاو بهالوم رسيعم ناي كالوت بهالتات كمناتهم رئيمم كخدو تقسيبهم يركبو بانس أرزي بهالو زعقبه حبرت سب أبر استزهلو رئيس خبري بهالون كلالي رحب عدلي زلوهم أب هاجرنا حيالو بهلاو درفتات تسريحون يسرحنا اللوم إذن أبزنا يلوم مدبنا مريز راين زلنا كلتا درفتات أبزي حزنايا زلنا عمد زفريا خوينن بدمت أوين محمد دروفن سليمان أحمدنين تزيمن أبزن بهلاو درفتات أمكنا آليا مرزات واساتي تلهيت كيريوغرافي ميك أب دمسي وزت زلو سراح بعلون بعلو زودا درن نتن فيديو كليباتو ساخت صباغة زفترنيوم أب سراح زخم دايركتر كوينو سرحة سنة طباوي يوناس محرة أب مايناس نزن درفتات كليب كسر حلن بخمي مريز وان حفشاوي تي مالت كاب قدم سي حدا بهجي ويدس دبلك أنا جرالو والظروف كافتم قدايم دمس أوان كافتم زعبينا درفتي ومالت أب أرت درفتاتون دار أنا ناتهم كليبات دار أنا بفلايتن بودي فيجوالز تسرحة 9 شوعات دين حكي تناوز نبرا كليبات ناي ملؤ بيهر مالت ناي تشعات بيهرات تسرحة أب أموريسي نيرانين أب أمور خلاتنا مالتي حجي أي حاسسني تي ناي بعل ود حسب نيرو خا ناي تقرا حجي طعم موسيقى نيرو طعم بهل نيرو حجي دس بلن نيريو دحر زبزح اوان كا ابتي كنسرحو صنحنا فيديوهات حصر اب حدا نغرينا تحصيرنا نيرنا اب كال بهر كسرحلني لا حسب نيره معناتي مسود دروف اب استراخبنا له خم نعلل قال اسك حسابان قلنا نسرح مسلمان كاخو مقصال نراخب فليز بله خنسرح سي دليت سنيرني والظروف كم زبلكوا كفتم قدايم دمصاويان تمكرو زلوم مسؤول مسرحي نعي حجي نعيسي قرسيسو اقبت سمعني سليمان كابزوم من اسيات مسيوم زلو دمصاويان كفتم بلوصات من اسيات دمصاويان مسؤول مسرحي كأخوم وعقبت سمعنا حفشاوي افتخلع ناي قوانقوا تقران ناي قوانقوا بداية المسرح كاخا دس بلا كامل بزكاتي أبقت من زمان زلو تصباقه نتدرف زانتا تسريحلو هيوت نملباسو زقبر سراح بزوح تعرض زحاتتيو بفلاي دما نبهرياونتن تاريخاو دحر بايتان زحاوسه نخون زخل بوتان مسارحتاتن طببن متقام نسرح طبب توساخ صباق يفطر امنو زبا دغم محدار كبابي مغورايف بعبيو خا ابروبا باركاس تسرح زن كليبات سرحتي نصباقت خباب زغبا تطقيمم اليوم
ድምጻዊ መሐመድ ድሩፍ ካብ ግዜ ሰውራት ሒዙ በቃንቃ ብዳዊት ዝም ጸንሐት ስነጥበኛይ እዛ እንዳውር ስምር ትብል አርእስቲ ዘለዋ ዜማ ዘይብለል ጽባቐ ዝብል ትርጉም ኣለዋ ናብ ክሊፕ ቅድሚ ምስጋራን ድሕሪኡን ዝነበሮ ስምዒትን ብኸምዚ ካፊልና ኣሎ እኔ ስምዒት ዝፈጠረለይ ወይ ዝያዳ ነፍሰይ ድስራዚ ደማይ አትያ ድብላ መጀመርታ መጎራይ ምስ በታሕና ከብዚያ መጎራይ በአቴናና ሰዓት ክንዴ 3 ገለ አቴና ከመስለኒ مستمسحنا كا جميرنا ونسرحنا قداوت دلو هدوي ما شاء الله طوي هدوي بحق يحركتنيا هدوي حقاقي دومنا حنتي سقمتي على بلادنا قدميت قال ايتي ساعتي شمنت والد حريات يندي شمنت انا والدي الله في دي بلان معاري كما يجيروا مريض وان عندي انا دات حنت قال وي كلت انت غيرنا قال لي نيري يكونن زينات كسرح يكونن سلد بلني افاي هيدنيري ابو مسمى دايركتور نايت سسيتكا تسسيت يعني دن والدي يعلم دنبر ود بري مسغنويه حقي دينا انا والد كان فاتيا مستد دنبري مقت ابو دنبري صحاي تتاويرن كل سجيرن دبلنان كله مفصامن كمسغنانيه نسان سلدي عكس اي غبره سبق غيرن تسويان هيجي هذا سبسي ندتو واغن سكد حريته يعني تقوي حرام يا انا كا زيا بتعامي ابدي دمل انا مملا دين هدبت اكيبو ليتي مليناننا حسابات نسو دمطلو دي انا فجان دغبرنا ناي تعكات انتي نهيت بنايا نهيت بس فجان دي الله نجر سبركا يوم كل غاش بركا كل حركو كبايو كل تمقيلهم سيبونو مسوتو لكم دنبرو تحساب ግን انا يمتكوان ما يناسم ديوا مسمتاك اي تقوم كون انا قاوم معتي سلمنتاي ابري رومني ابتي سراسي سرح سبجي كل قد ينقفيو تفودك كلتي قالوا قالهم دقفتيهم قالهم كاتقامتي كونيو بتعمي اذا اي تقاوم كوان بتعمي سبوقتي لهم هدبو كمان تحقوسوا الله مالكتيتات معسدي دوملي كب سودان يكون كب اكلاي مبراق يكون كب بشت اريترا يكون كما يحسب كاغلي بلو قالي نايتا اركو كباي مدير باي عكات كدنا اتينا ده دا اركو كباي ده لو بوتا اب امس باتانا ازياكا دربينا انا معدي قطه مثلا تزرع تم حاسكا ابو انهنا نيروتو قال دا لبتو ساخمان بهالنا يا هنا غا سبسريتنا اذا كمان ايه بالله مثلنين سسيتكا اتدوبيت انا قبر كله كدن اولت كم دين موبايل شو مالوا كمان ببداويت وهي هيايتي بهال وهي كم دين غربسي نفاس مسحرامسي بدين تبل راس يعني رهجي حتيتنا رهي تمام مشيت سدرا مسحات كوسنيو يعني بتي تسني كبابي كم يغير كاسب كا تبايله انا اول سي كم دين ناي كالي يكونوا ناي بداويتي علمني تدمتي سامع خلوت مستدمتي دمني اتصلوا دون والد مساكا يمان تقام بالانسي ادبالي علمني وهيايتي بالي علمني شم كمان يوم لي كم دين نفاس دهر ما قرب عينك دنا اول دي تغريكم دي بلدلو مسبالات كبت تغريكم دي بلدلو وهيايت تام بالي علمني شبابنا الهانا قبل ስነጥበበኛ ሱሌማን አሕመድ ሓደ ካብቶም ካብ ግዜ ናብ ግዜ ኣብ ስርሖም ዕቤት እና መዝገቡ ዝኸዱ ዘለው ስነጥበባውያን ቋንቋ ትግረይ ኣብዛ ተላይ መሲንቆ ትብል ስርሑ ካብ ቅድሚ ሕጂ ዝነበረ ቅዲ ፍሊ ብዝበለ ይቕሪብዋ ብፍላይ ኣብ መጉራይ ብምኻድ ዝተገብረ ክሊፕ ዘለዎ ጥብላሕታን ክገልጽ እንከሎ ኣነ ከምዚ ማይናስ ክሰርሓለይ ኩሉ ግዜ ደስ ዝብለኒ ነይሩ
عندي جزن راقمه أتمنى كم زيدين قبر تين سرح قال ما لمش بلو سلا بك دحن نسرح مو دحن قال سرح خامو مسألي بفلا أنا أبزيات تاو خصك الدليل له وبلن هاي تصبوا هراي كم سرح هذا يسمعك قال ما لبلو شعو زياس راح زياس ألبوم يسرح له حج كاليت ألبوم مالتي أو سريحة كم زي خسار حس مدى بنيرني هجي نماي ناس إذا سرح زياس من قدنا ألنا والتهجر كان سرح مس من عدا ويلهم قال ما لم سبلوه ما هم زي مسلمان تباهلنا نيرنا مو نسرح يا قال ما لا تباهلو يدول لي منتاخ نقبر نخل يلني أنا حجي تا بروميس تاقد محجي دبلنا أنا يا تاوي قصتاي مقبار سرس عيت أنا والله قال ما لا إليس نورا قد محجي يا تاوي مسرح إلى كان يرمى السا نقبر قال مسبلن زي كيرا شو زي كم زحجنا عقاب بكرار دسمع أخوها بكرار ساكت سوق إلى موبايلي ريكورد جيرانير أي كومبوز قال ما لا دبهال زي أي تسرحات إنسانة هجس أسمعيه طب آخر لا بكرار أسمعيه حنتها بموسيقى سرح أخواني راه نون زيادة تصنح لي زيادة سرح يايلن زيادة نقبرينا قال ملي لنت زانتاي عليليو قال ملي بسنك فقراسي قواس أنا إكرار كوين بقى ملو معلتي أكتا إكرار أبي دتوعل حنت سرح يسرحني خالي فقري خاخم تقبر دولو هجي بقى خمسة اللي مس نقول كوا بقى تصبق هذا 5 عامت 6 عامت دحري تمليس ناس كنسرحينا يبلنما صبق بالقال ملا قال لنا نتاسرح بخمزي جميرنا بدحريو تاسرح كمي من قد خسرح خمد اللوا قال ملا تزاتنا معلتاينا نراخب نيرنا ولا تمسارحيات او كخونا اللوا تاسرح يسياتاو تكبكونت تقطميات او كبكونه تزيمايات او يخون تي مسارحيات او يخون قال تباهلنا 5 عامات ندحريت ملس لدلنا يلو نبقاش بركه كيده سو من صنيحه ولا تي اوديو او يسرحيو أساتيت فتيكي تعجن يا بايت آسرتني تني شقيت وكرتايا دي تسمعنا نعيد فترة لينا تي سميت ني مايناس قصال الركب نقبر نيرنا لك مستراقبنا من كحجزنا خل تايخ خنقبر نخل ابزع سرح زياس انت خنقبر نخل تزانتا مسألة لني اوريدي تي اني ازنتاو مخاني كي تبقسنا خبزي تزراريبنا لين اني عجيبه هرايله بفتوتاي دغبر كو خستاي ولا كم بلوت وي كم حاد ستايل تري خايف فلد بلي صبقوا يخا فلوينا تغبر كايد امبر كل سب كليب نادر فيو تسرح خمو غيره كفله يكلني ግን حساب سو مصيوا صبقت الى انا اكسبت الى شو هجي انت كنقبر نخل مسبلني ود قردت نيرو بزقاطامو خمسغونه فتو فنجاي دويله كمزن حساب لنا كمزن نقبر حساب لنا مو تاي كتغبرنا حيش مسبلكو انت سليمان انت حساب كمزن مسبلكو حدا طعي سبالو مغراي بيلن عبد الكريم شم ناو كونتاكت مغبر هنكا قصرو اغاطامخ دفلطو خوينه صني هدا حرمز دول كله اسو دلايكم كحجزوكم قليلن بقى هراينا مسمايناس كينا كوفيلنا دويلنا له صبغ غير تقبلنا حسابنا هيبنا يو خمزي اغنت زي كستاينا دلينا دلاله دبال بتغره كومينا دلينا دلنا قلملتات إليو حراي كندا حبا قبرلكم كندا غزا قبرلكم يلنا 3-4 سرحلنا لنا يخم سريحلنا كفت عدي وصيلكا سرحايلنا كفت عد صبقوا مستبرخا مستي طريت مستقلمله خيدوم ابو سريحمنا بزقاطامي نبملهم حزبينا مغرايب عبد الكريم محمد إلا امنا نبملهم تم حزبي كنا مزغنم يفتانا كيمزغنكم كحلف يدلني تنات كا سمعت انتاي بيللكا مسبلكاني انا بلو معلتسي نتي كليبر دولت ودي مسو كدرف كتحزو همزي مايناس بلو بل صحاب قدمي اوهينكاس درف مو بسمعتي يتو يبلنم غاطامي سبزتا سبيكر مسولعس مسو يدرف
ሙሉ መዓልቲ ክደርፍ ኩዕል زي ጎረሮይ በቃ እንታይ ይኽብለካ ይሕሚምኒ ተሓርካ ከምዝ ምሽ ኣሎ ትወድድ ስምዒት ጽቡቕ ነይሩ ክደርፍ ከሎ ገለመለታት በቃ ጨጉረይ ተጠው ብለን እዚ ታተይ ብጣዕሚ ተዝብለካ ወዲ ማይናስ አኪቡ ነቲ አብደል ከሪም ምስ ነገርናዮ ህዝቢ ናይ ሙገራይ ብሙሉ ህዝቢ አኪብልና መስጂቲ አብደል ከሪም ምረጽ ኢሉ ኸብዝ ማይናስ ይመሪጾም ነዚያም አውደለው ሰኻ ኢሉ ንትወዲ ደራፋይ ዲዩ እንታይ ንፈልጥኒና ምስ መረጾሲ አኔ ከመና ይፈልጠን የረሽዑ አንተ ገለ ደርፍዶ ትፍትን ገለ መስበልኮ አጋጣሚ ደራፋይ ኮይን ጸኒ ጋናን ጋጋ ተላይ መሰንቆ እልክሉ ሰበብኪ ትበርዶ ስነ ጥባው ስራሕ ኣብ ኣእምሮ ሰባት ስምብራት ክገድፍ እንተኾይኑ ኩሉ እንትንኡ ብሉጽ ክኸውን ከም ዘለዎ ኣይጠራጥርን ክንዲ ዝኾነ ስራሕቲ ጥበብ ኣብ ዝግብርዎ መጽናዕቲ ይኹን ኣብ ዝፍጽሞ ዕዮ ጥንቃቐ ልዕሊ ኩሉ ከዓ ፈጠራውነት ዘለዎ ክኸውን ሓላፍነት ዝስክሞም እዮም ነዘን ክልተ ደርፍታት ከም ኣላዩ ወይ ድማ ዳይሬክተር ኮይኑ ዝመርሐን ስነ ጥበበኛ ዮናስ ምሕረትኣብ ዋላ እኳ ውሕድ ይኹን እምበር ኣንፈት ክህብ ዝኽእል ኣፍልጦ ዝተፈላለየ ብሄራት ምህላው ሓጋዚ ምንባሩ ይሕብር ልዕሊ ኩሉ ግና ዓሚቕ መጽናዕትን ዳህሳስን ከም ዝገበሩ ይዛረብ ሓደ እቲ መሰረታዊ ነገር ኣብ ባህልታት እንዲና ዘለና ኩላትና ኣብ ኣሃዱታት ኣለና ኣብ ሰራዊት ኣለና ሕጂ ኣብ ሓንቲ ባህሊ ኩሉ ዓይነት ብሄር ዝሓቆፈት ባህሊ እያ ዘላ ስለዚ ነዊሕ ዓመታት ከባቢ 16 10 ገለመላ ዓመት ኣብ ባህሊ ኣለና ምስቲ ብሄር ምስቲ ኩላትካ ሼር እንዳገበርካ ስለ ትኸይድ ነቲ ባህሊ መሰረታዊ ኣፍልጦ ኣለና ማለት እዩ ብሄረ ትግረ እንታይ ዓይነት ፀወታታት ፃወቱ እንታይ ዓይነት ህርመት ኣሎ ኣብ ብዳውየት እውን ከምኡ ኣብ ናራ ሓፈሻዊ ንእስ ዝበለ ፍልጠት ሲ ኣሎ ብድሕሪኡ ዘንደርፍታት ምስ መጻ ግን ኣብ ናይ ወድሩፍ ባዕቢኡ ወድሩፍ ስለ ዘሎ እንታይ ክንገብር ኣለና ክንገብሮ ዘለና ነቲ ብሄር እቲ ጽቡቕ ጎነታት ናይቲ ብሄር ወይ ጽቡቕ ሰራሕ ኣሎ ኺልካ ዘይከውን ነገር ከይስራሕ ሓላፍነት ዝያዳ እሱ ይስኮሞ ማለት እዩ እሱ ተሰኪሙ ምክንያቱ ባህል እሱ ስለ ዝፈልጦ እዝን ከኽፋልና እዝን ከምዚ ክንገብር ኣለና እንዳበለ ታ መጽናዕቲ ናወድሩፍ ገዲፍናያ ማለት እዩ ሽዑ ንሕና ንደልዮ ጥራሕ ንሓትት ከምዚ ክንጥቀም ንኽእል ዶ እዝን ክንገብር ንኽእል ዶ ምስ በልና እሱ እዚ ክንጥቀም ንኽእል ኢና እዝን ኢሉ ኩሉ እቲ መጽናዕቲ ሂብና ማለት እዩ ኣብ ናይ ሱሌማን ከዓ ከምኡ ቶም ስእልታት ናይ 4ታት ናይ 30ታት 1930 ናይ ቀደም ዝነበሩ ስእልታት ኢና ምፂና እዚኦም ኣብ ብሄረ ትግረ እቲ ኣካዳድና ብስእሊ ሱሌማን እዚኦም መዓስ ኣካዳድና ከም ዝነበሩ እዚኦም ከዓ ንዑ እቲ መጽናዕቲ ሂብና ሽዑ ኣነ ኣበይ ይጸቅጥ ኣብቲ ድራማቲክ ወይ ኣብቲ ያታዊ ኣቀማምጣ ናይቲ ዛንታ ናይቲ ቦታ ናይቲ ልሂት ናይ ኣካዳድና በቲ ስእላዊ መልክዕ ከዓ ጸቂጠ ማለት እዩ ሽዑ ውህደት ናይ ኩላትና እንዳተማላላእካ ማለት እዩ እቲ ስራሕ ከም ዝተዓዘብናዮ መጺ ማለት እዩ ናይ ጋንታ ዕዮ ጽቡቕ ምስ ዝወሃድ ውጽኢቱ ርእሰ ግሉጽ እዩ ኣብዘን ክልተ ክሊፓት ዝተሳተፉ ኩሎም ሞያውያን ጽቡቕ ውህደት ስለ ዝነበሮም ነቲ ኣህላኽ ዕዮ ብወኒዮም ሰሪሖሞ ነፍሲ ወከፍ በዓል ሞያ ነናቱ ተራ ብምጽዋቱ ከዓ እቲ ስራሕ ኣብ ሓጺር እዋን ክግበር ከም ዝኸኣለ ስነ ጥበበኛ ዮናስ ማይናስ ይረድእ هو ብልክዕ ምክንያቱ እንታይ እዩ ብሄረ ብዳውየት ኣብቲ መበቆላዊ ህይወቶም ኣብኡ ኸድና ኢና ሰሪሕናዮ ናይ ብሄረ ትግረ ከዓ ከምኡ ማለት እዩ መሰረቱ እቲ ኣግነት ሕጂ የለን ከምኡ ኣግነት ምስ ሓተትና እዚ ብላኻ ዝስራሕ ፍጹም የለን ኣብ ኤርትራስ የለን ሕጂ እንታይ ክንገብር ኣለና ብተንኮበት እዩ ዝስራሕ ምስቲ ምምሕዳር ናይ መጎራይብ ንኡዘባ ድገ ምስተራዳዳእና ንዑ ከዓ ደቂ ኣንስትዮ እንሰርሖ ደቂ ተባዕትዮ ይሰርሕዎን እዮም ነቲ ኣግዶ ሕጂ ሃማደአ ምስተኒ ሃማደአ ተዘራሪቡ እተን ኣግነት ሰሪሕልና ሕጂ ሓደ መበቆላዊ ናይቲ ብሄር ብዳውየትን ትግረን ሓደ እየን እተን ኣግነት ሰኔን ክልቲአን ኣብአን ክስርሓ ከም ዘለዎን ወሲና ሓደ እቲ መሰረታዊ ናይቲ ብሄር ንድሕሪት ተመሊስና እቲ ልክዕ ረኺብና ያለና ኣብ መንበሪ ቤት ማለት እዩ
ቀፂሉ ዝመጽ ኣካዳድና እዚ ጻዕዳ ጀዲድ ደይኮነ ናብ ሓመድ ዝተቀየረ ዓይነት ጀዲድ እዮም ዝኽደኑ ነይሮም እዚ ኸኣ ነቲ ሒዝናዮ ዝኸድና ጻዕዳ ክዳውንቲ ሓደ መዓልቲ ኮይና ምስ ሜክ አፕ አርቲስት ኬቨን ተወልደ ነቲ ጻዕዳ ክዳን ኣብ ጭቃ ለዊስና ኣብ ጥስቲ ሓጺብና ኣብ ጥስቲ ብጭቃ ለዊስና ሰጢሕና ያውዒልና ማለት እዩ ልክዕ ሓመዳዊ ሕብሪ ሒዙ ማለት እዩ ነቲ ኦሪጂናሊቲ ንምሕላው ማለት እዩ ካልእ ኣብ ፀጉሪ እቶም ዝረኣናዮም እቶም ኣብኡ ዘለዉ ጠባያት ሓፂር ይጨጉሮም ሜክ አፕ አርቲስት ኬቨን እዩ ኣብኦም ነዊሕ ፀጉሪ ገይሩ እቲ ጀብጀብ ናይቲ ሰብኣይ ዘሎ ሰብኣይ እውን ኖርማሊ ጨጉሩ ጀብጀብ ገይሩ ቀይርዎ እቲ ጥባሕ ዘለውን ገሊኦም የብሎምን ባዕሉ ገይሩሎም ማለት እዩ ሕጂ ነዚ ኢታት ኣብ ትልሂት ከዓ በዚ ኣጋጣሚ እዚ ወዲ ብሪ ብጣዕሚ ነመስጉና ምስ ኩለን ተልሃይቲ ማለት እዩ እሱ ከዓ ነዊሕ ግዜ ኣብ ትልሂት ስለ ዝሰርሐ ምስ ወድሩፍ እንዳተራዳድኡ ወድሩፍ እዚ ክትጥቀም ኣለካ እዚ ክትገብር ኣለካ መቸም ኩሉ ሰብ ስነናቱ ሓላፍነት ነይርዎ ኪሮግራፈር እንድሕር ተልሃይቱ ሒዙ መጽዩ እቲ ትልሂት ኣርኢና ወድሩፍ ኣብ ዝናብ ዝንጌጋታት ኣለዎ ኢሉ ይከታተል ስሌማን ከምኡ ካብ ሙዚቃ ጀሚርካ ክሳብ ኣብ ቪድዮ ንበጽሕ ክሳብ ተኣቀራርባ ይከታተል ሰኣላይ ንባዕሉ ናቱ ተራ ነይርዎ እቶም ስእልታት ኣብ ሞባይል ምስተገሩ ባቢዕ ማለት ቢንያም ሰመረ እሱ ከዓ ኣብ ስእሊ እንታይ ዓይነት ኦሪጂናሊቲ ክሕሉለኒ እንታይ ዓይነት ክጥቀም ኣለኒ ስእልታት ኣበይ ክውሰዱ ኣለዎም ከም ካሜራ ዳይሬክተር ኮይኑ ከዓ እሱ ነዚኣ መጽናዕቲ ይገብር ስለዚ እዚ ስራሕ በይነይ ዝሰራሕክዎ ኣይኮነን ኣነ የማእዝን ከማእዝኖም ጥራሕ ዝኽእል ነይረ ምክንያት ኩሉ ሰብ እቲ ዛንታ ክንብገስ ከለና ካብዚ እንታይ ክንሰርሕ ከም ዝኾንና ፈሊጥና ስለ ዝኸድና ንማላላኣው ማይናስታ ከምዚኣ ተረሲዓላ ብለካ ሱሌማን ሓንሳብ ትምለስ ናብ ስእሊ ሓቅኻ ሓደ ወድሩፍ ከምኡ ትዘገርመካ ከዓ እቲ ብዙሓት ኣብቲ ንኣብነት ኣብታ ናይ ወድሩፍ ኣላ ሴፍ ገይሩ ብፋስ ገይሩ ቆሪጹ ዓካት ኣብ ክልተ ቡን ዝሰትዩ ኢላ ኣላ እዚ ሕጂ ኣብ ርእስና ኣይነበረን ሓሲብናዮ ኣብ ርእሰይሲ ንዓይ ኣይነበረን ንባዕሉ እቲ ኣሰር እግሪ ኣብ ናይ ሱሌማን ዘላ ብዕንጨይቲ ገይሩ ዝዕቅና እዚ ኣይነበረን እዚ ከዓ ካብ መን ወሲድናዮ ካብቶም ኣብኡ ዘለዉ ጓሶት ካብቶም ኣብኡ ዘለዉ ዓዲ ሕጂ እቲ ስራሕሲ ካብቲ ሒዝካዮ ዝኸድካ ኣብኡ እንዳተመላለአ ይኸይድ ሕጂ ይሕግዘካ ነቲ ሕብሪ ናይቲ ብሄር ናይቲ መሰረታዊ ሕብሪ ናይቲ ብሄር ይሕግዘካ ኣብኡ ኢና ርኢናዮም ዓካትሲ ፍርቂ ተቆሪፀን ቡን ክሰትዩ ምስ ረኣናዮ እንታይ ደኣ ቡን ሰትዩ ኣሎ ወድሩፍ ከምዝስ ኣሎ ዶ ኣብ ዳዊት ጓሶት ከም ዝገብሩ እዋ እዚ ደኣ ናትና እንድዩ እሞዚኣ ንስኣላ ንኸይድ ነቶም ኣብ ናይ ሱሌማን ዘላ ከዓ ነቲ ሰብኣይና ሓቲትናዮ ሓደ ሽፍታ ኣብ ከባቢ ገዛኻ እንድሕር መጽዩ ወይ ከብቲ ሰርቀልካ ወይ ገለ ዝኾነስ የጋጥም እዩ ነዚ ሽፍታ ቀደም ሞባይላት ኣይነበራን ወይ ዝኾነ ሓበሬታ ፖሊስ ኬትካ ኣይተመልክትኒ ኢኻ ወላ ሓደ የለን ኣብ ከባቢኻ ሓደ ዘይንቡር ምንቅስቓስ እንድሕር ርኢኻስ ብምንታይ ትደልይዎ ብኣሰር እግሪ ኩሉ ግዜ ኣፍ ደገ ገዝኦም ዘይንቡር ኣሰር እግሪ እንድሕር ሪኦም ሓደ ሰብ መጺሎ ማለት እዩ ነታ ኣሰር ከምንታይ ተጽንዕዋ ናቱ ምዃና ልክዕስ ብኸመይ ትፈልጥዋ ብዕንጨይቲ ጌርና ንዐቅና ኢሎም ሕጂ እንዳተማላለአ እዩ ዝኸይድ ምናልባት ባዕልና ዝገበርናዮ ገለ ክመስል ይኽእል እሱ እቲ ሰብ እዩ እንዳመላኣልና ንኸይድ ከም ዝወስኹ ኖ እዚ ዓራት ከምዚ እቲ ንኡ ዘባ ድገ ዝነበረ ህዝቢ ኩሉ ተሳትፎ ነይርዎ እዩ ስለዚ እቲ ዓወት እሱ እዩ ማለት እዩ ነዘን ክልተ ደርፍታት ዛንታ ፈጢርካ ንምስርሐን ኣብ ዝተገብረ እዮ ተራ ተላሃይቲ ይኹን ተዋሳእቲ ወሳኒ ነይሩ እንተኾነ ኣብዘን ክልተ ክሊፓት ዝተዋስኡን ኣብ ትልሂት ዝተሳትፉ መብዛሕትኦም ሓደስቲ እዮም ዋላ እኳ ተመክሮ ክሓፅሮም እዩ ዝብል ግምት እንተነበረ ኣብ መስርሕ እቲ ክሊፕ ጽቡቕ ተዋሲኦም እዮም ብኸመይ እዩ ዳይሬክተር ክመርፆም ክኢሉ ንምልማዶም ከ እንታይ ጻዕሪ እዩ ተኻይዱ ናቶም ዋላ ኣነ ሕጂ ክዝክሮ ከለኻ ቁርብ የስሓቐካ እዩ እንታይና ጌርና ተዋሳእቲ ሒዝና ኣይንኸይድን ኢና ምክንያቱ ከምቲ ዝበልካዮ መሰረታዊ ኣብትያታ ዝነበረ ሰብ ክትረክብ እንድሕር ኮንካ
ኣብቲ ቦታ ክትከይድ ኣለካ ነቲ ዓርኮብ ኮባይ ነትብኡ ዘሎ መሬት ዝመስል ሰብሲ ክትረክብ ኣለካ ብኸምኡ ናይ ሱሌማን ኣብቲ ደርፊ በተሓደ ጓሳ ተተኪዩ ማለት እዩ ምክንያቱ ሱሌማን ኣብ ከበሳ ዝቕመጥ እዩ ወዝ ኣለዎ ቀይሕ ኣለዎ ነቲ ናይ ቀደም ጓሳ ክመስል ኣይክእልኒ ሕጅሱ ጀሚሩ ይገድፎ ማለት እዩ በቲ ጓሳ ንትከው ኩሎም ጠባያት ኣብኡ ኸድና ኢና ክንደልዮም ተባሂልና ዓብደልከሪም ኣክበልና ሰባት ንብሎም ቀዳማይ ነቲ ሰብኣይና መሪፅና ማለት እዩ እሱ ግርሙኡ ጉልበቱ ብጣዕሚ ድምስጠካ ሰብኣይ ንዕኡ ነቶም ካልኦት ጓሳ ቶም ዓስከር ዝኾኑ እዚኦም ምስ መረፅና ኣብ ምውሳእ እንታይ ክንገብር ኢና ሓደ ተደርፊ ከጽንዓ ሃቦልና ነቲ ጓሳ ኮይኑ ዝሰርሕ ኣብ ውሽጢ 2 ሰዓት ከጽንዓ ከቢድ ግዜ ኸ የብልናን ምስ ባጀትካ ኢኻ ትኸይድ ምስ ግዜኻ ኢኻ ትኸይድ ሓራት ሒዝካያ ዝኸድካ ኣብ ሰዓታት ክትመልስ ኣለካ ሓደ ግዜ ድሕር በሊዕካ ብመጠኑ እቲ ባጀት ላዕሊ ስለ ዝኸይድ ትድተመደበልካ ባጀት ይውዳእ እሞ ጽቡቕ ኣይስራሕኒ ሕጂ ኣብ ውሽጢ 2 ሰዓት ኣጽንዓያ ኢልናዮ ሙሉእ መዓልቲ ኢርፎን ገይሩ ከጽንዓ ነዛ ደርፊ 2 ሰዓት ንሕና ንምሳሕ ሱበት ኸይዱ ደርፍ ማለት ኣብ ምውሳእ እንታይ ክንገብር ኢና ሕጂ እዚኣ እታ ዝዓበየት ፀገም ሓራይ ዲያሎግ የብሉን ናይ ቋንቋ ሕፅረት ኣለና ኣነ ምስኦም ከረድኦም ኣይክእልኒየ ዋላ እቲ ቋንቋ ድዛረብ ሱሌማን ዋላ እንተረድኦም ክዋስእዎ ድዮም ሕጂ ተሓንቲ ምርጫ ዝተኸተልናያ እዚኣ እንታይ እያ ኣነ ብቅድሚት ካሜራ ይኸውን እስኹም ንዓይ ጠሙቱ ንብሎም ካሜራ ብዝላ ኣነ ብድሕሪት ኣለኹ ንካሜራ እዮም ዝጥምቱ ኣክሽን ጥራሕ ዘርእዮም ማለት እዩ እብል ይብሉ ምሳይ ይብል ይብሉ ብኸምኡ ተሰሪሑ ሽዑ ገለገለ ዘረባታት እንድሕር ኣሎ ክሪአክ ፀኒሐ በላ ከምኡ በልበሎ ንብሎ ክሪአክ ፀኒሐ ይብል ሓሓፀርቲ ቲ ስምዒት ቲ ፓወር ዘለዎ ወይ ቲ ሙሉእ ደሃሊ ዝኾነ ስምዒታት ግን ብቅድሚት ካሜራ ኮይኑ እንታይ ኢለ ምሳይ ይብል ናብዚ ክጥምተልና እንድሕር ደሊኻ ኣብቲ ኸይዳነ ካሜራ ብዝላ በቲ ኮይኑ ይብል ምሳይ ብኸምኡ ኢና እቲ ተዋስኦ ኣዋሲነ እግሬ ሓተ ናጣባት እግሬ ሓፂር እዩ እቲ ዝሕጉሰካ ነገር ኣባና ማለት እዩ ኩሉ ግዜ ጋሻ ኮንካ እንተኸድካ ወላ ተዘይብሉ ሰብ እዩ ዝሕግዘካ ንሕና ከዓ ከምዚ ዓይነት ቪድዮ ንሰርሕ ደሊና ምስ በልናዮም እቲ ዓዲ ኩሉ ይወፅእ ኩሉ ብምልኡ ሽሕ ዝኸውን ህዝቢ ንግሆ ሰዓት 4 ለይቲ ተሲእና ኣብ ቦታ ስእሊ ክንከይድ ከለና ዓብዩ ንእሽትኡ ኩሉ ከቢቢ እዩ ከምዚ ኢሉ ዝርአየና ፀባ ደሊና እንድሕር ኢልካስ ንስእሊ ዝኸውን ፀባ ደሊና ትብል ምሽ 3-4 ጃሉን ኮፍ ዝብል ፀባ መፅእ በረኻ እዩ ትገዛውቲ ንየው እዩ ዘሎ ዋይ ኣብዚኣ ሓዊ ክተድልየና እንድያ እንድሕር ኢልካ በየን ተሓዊ መፅእ ፋርኔሎ 3-4 ሓዊ ኮፍ ኣቡልልካ ሕጂሲ ምሳና ከዓ ፍደሱ ሰዓት 2 ክኸውን ከለኻ ምሳና ናፍቲ ንዕርፈሉ ክንከይድ ከለና ብምሉእ እቲ ህዝቢ ናብኡ ኸይድ ንፅባሒት ክትወፍር ከለኻ ከዓ ብምሉእ ዓርኮብ ኮባይ ኩሉ ኣብ ናይ ውድሩፍ ኣሎ ሕጂ ብላዕሊ ዓርኮብ ኮባይ ኮይኑ ዓካት ዘውርድ ክርኢሊ ላዕሊ ደይቡ ክርኢሊ ነዚ ኣይፈልጥኒ ከም ተሳድ ትጥቀመሎም ሕጂ እቲ ህዝቢሲ ብጣዕሚ ዝተሓጋገዘካ ሳላናቶም ምትሕጋዝካ ቪድዮ ከም ዝረአና ኮይኑ ማለት እዩ ስነጥበብ ፍርያት ኣምባሳደር ሃገር ብምዃኑ ኬንያ ኣብ ውሽጢ ኣብ ወፃኢ ሃገር ተወዳዳሪ ምእንቲ ክኸውን ፍሉይ ዝኾነ ስራሕ ምቕራብ ኣገዳሲ እዩ ብፍላይ ንውሽጣዊ ጽባቐ ባህልናን ጥበባትናን ዘጉልሕ እንተደኣ ኮይኑ ኣብ ርእስቲ ዝህልዎ መቐረት ባህልን ልምድን ሃገርና ክንላሊ ርሕብ ዕድል ዝኸፍት እዩ እዘን ኣብዚ መደብ ዝቐረባ ደርፍታት እምበኣር ኬንያ ሃገር ኣብ ወፃኢ ተወዳደርቲ ክኾና ልዑል ትፅቢትና እዩ